L'événement qu'on a organisé aujourd'hui, bien sûr, يدخل dans le cadre une idée un petit peu folle qui a été lancée initialement, une part de rêve فيها حبينا كان عندنا un espace dédié à la nourriture au sens bestial du terme, كان un restaurant qu'on a voulu transformer en un espace dédié à la nourriture, à l'esprit, à la créativité, à la culture. Et donc cet espace a vu le jour. L'espace, bien sûr, c'est son inauguration officielle en externe, mais on l'a déjà utilisé pas mal de fois pour réunir nos équipes ou définir nos stratégies. L'événement نتاع اليوم bien sûr يدخل في الكادر نتاع ce que vit بلادنا توا في البيريود هذه par rapport à cette instabilité اللي عرفناها post révolution من 2011 ل 2017 l'inflation طالعه la croissance stagne حاجات نوع هذا خلينا قلنا pourquoi pas نشوفوا شنو هي البوليتيك مونيتير اللي يلزمها تتحط en place pour endiguer l'instabilité هذه. وشفتوا في البريزونتاسيون اللي عملوهم لقايات كو سوسوا مدام مراكشي ولا مدام قلسي من البنك سنترال ومدام مراكشي اكاديميسيان معروفه اللي في البريود هذه معناتها سورتو دوبي 2017 فما اون بوليتيك مونيتير ريستريكتيف اللي تحطت اون بلاس واللي خلات الميتريز نتاع الانفلاسيون والميتريز نتاع لي كور دو شونج. دونك نجمو نقولوا فما فاز 1 توا تعملت اللي هي لا ستابيليزاسيون نتاع ليكونومي. دونك تقعد الفاز 2 اللي باش نشوفوها في الدوزيام بارتي نتاع الجورني نتاع اليوم هو رولونس دو لانفستيسمون دان بوان دو فيو نتاع لي براتيسيان البنوك كيفاش يراو. فما برشا يقولوا اللي البنوك يربحوا في برشا فلوس في البيريود هذيا. Bon, on ne peut pas reprocher à un banquier de gagner de l'argent, mais le reproche يولي علاش ما يمولوش في الانفستيسمون. انا نقول مثلا نحكي على المؤسسه اللي نخدم فيها اللي هي لا بنك ناسيونال اغريكول، عندنا اكثر من 3 كار نتاع لي زونجاجمون نتاعنا سون ديديي à l'entreprise. Donc on ne peut pas dire que l'entreprise ماهيش في الكور دو ميتي نتاعنا. هذا دو دو زاد ما فماش اون انفيرسيون او ريسك. معناها مش لو ريسك il a pris le dessus في الجيستيون نتاعنا. هذاك علاش on a décidé de ne plus financer les PME ولا les TPE. Pas du tout. Mais فما un climat توا d'affaires في تونس اللي ماهوش بروبيس واللي يخلي l'entreprise elle hésite avant d'investir. اللي يخلي l'investisseur étranger quand il voit peut-être une instabilité sécuritaire ou sociale ou beaucoup de revendications يخليه يخمم. Il hésite, est-ce qu'il vient investir en Tunisie ou pas. Donc هذا هما الحاجات اللي لازمنا نخدموا عليهم توا في البريود هذه pour relancer l'investissement على خاطر c'est le seul moyen de créer de la croissance ou baisser les taux de chômage et tout ça. L'objectif نتاعنا في actuel bon احنا on vient de publier les indicateurs نتاعنا au 31/12/2019. Alhamdoulilah, ils vont de pair avec nos prévisions. Sur tous les aspects, sur les aspects collecte, ressources, croissance des engagements, PNB. Donc sur ces aspects-là, femme des KPIs qui nous lie avec l'actionnaire de référence, l'État, à travers un contrat programme. Alhamdoulilah, tous les KPIs sont respectés. La majeure partie ont été même surperformés, donc هذا هو معناتها ايش نقول انا نقول اللي نبينا مثلا في البريود هذه اللي صارت ريستركتوراسيون وشانجمون دو غوفرنانس وسيباراسيون ما بين فونكسيون بريزيدون دو كونساي وديريكتور جينيرال وسيباراسيون entre la fonction commerciale ou la fonction risque. هذوما الكل au bout de 4 ans خلاو البنك معناها تقدم دو فاسون انكرويابل. دونك نجم نشوفوا اللي معناها حتى اون بانك بوبليك au bout de 2-3 ans من اللي عملتها شانجمون دو غوفرنانس ولا عندها دي زوبجيكتيف واضحين وتخدم بارا سور كونترا بروغرام. شوف كيفاش معناتها ليفوليسيون الكبيره اللي صارت. دونك ينجم يكون ان موديل pour d'autres entreprises publiques ou là peut-être la question اللي سالتها tout à l'heure معناها un changement de gouvernance ينجم يكون une solution pour toutes les entreprises publiques. Au-delà des performances économiques ولا de rentabilité نتاع أي مؤسسة
احنا فما statut عندنا au niveau de la BNA qu'on a toujours revendiqué haut et fort, c'est notre citoyenneté. Donc c'est vrai que معناتها لي بانك كما قلنا توتالور قاعدين يربحوا في برشا فلوس، مي المهم في الاخر بكل كيفاش توظفها الفلوس هذيك وين تحط. واحنا من ليدي هذيا اون كريي سات فونداسيون بي ان ا اللي الحق اللي تريز اكتيف، اللي نحبوها تكون ميروار نتاع سكو في لا بي ان ا ريالمون بور اكومباني سورتو الحاجات اللي نميزيو عليها هما لي زون ديفافوريزي، لي زون ريكولي، الاولاد الصغار اللي ديموني اللي ما عندهمش دي موان دو ترونسبور باش يمشيو يقراو في لي زيكول، البراعم الصغار اللي ما يلقاوش ان انكادرمون باش يوليو دي شامبيون اخر. هذوما هما الحاجات. وبيان سور لا كرياسيون تاع التياتر هذا باي بي ان ا زاد سي اون اوفر دو لا فونداسيون بي ان ا اللي هي حسب رايي انا سي اون كونتريبيسيون من البي ان ا بور انديغي لي فينومين اللي قاعدين نراو فيهم هذوما شويه راديكاليزم، لوفرتور دو ليسبري، معناها تقبل لا ديفيرونس، حاجات من هذا تخلي معناتها البي ان ا تساهم بالفاصون هذه في الفولغاريزاسيون دو لا كولتور. سي لانوغوراسيون اوفيسيال اون اكسترن دو ليسباس هذايا. مازلنا نخمو في دوتر جورني على الكولتور، بوتيتر على الليتيراتور عرب في المغرب العربي ولا الليتيراتور فرونسيز. نخمو في دي تيم من النوع هذا، دونك باش يكونوا سي دي تيم اوسي بيان ساعة باش يكون ان تيم ايكونوميك، ساعة ان تيم كولتوريل، يعني لي تيم اوني اوفير تو لي تيم. دونك ان شاء الله نقولوا بون فون للبي ان ا وللفونداسيون بي ان ا. يعطيكم الصحة.